هڪ ٻي اهم خبر کان به اوهان کي آگاهي ڏيندا هلون، پير ڳوٺ ويجهو سولنگي ناريجا تڪرار جي خاتمي لاء ميڙ منٿ قافلو پهتو آهي، ميڙ منٿ قافلو زمان شاهه راشدي ۽ ٻين جي اڳواڻي ۾ ناريجا برادري وٽ پهتو، ٻنهي ڌرين ۾ اڳرائي واري معاملي جي جاچ لاء چار رڪني ڪميٽي جوڙي وئي آهي، اهم خبر کان اوهان کي آگاهي ڏيون پيا، پير ڳوٺ ويجهو سولنگي ناريجا تڪرار جي خاتمي لاء ميڙ منٿ قافلو پهتو آهي، ميڙ منٿ قافلو زمان شاهه راشدي ٻين جي اڳواڻي ۾ ناريجا برادري وٽ پهتو، ٻنهي ڌرين ۾ اڳرائي واري معاملي جي جاچ لاء چار رڪني ڪميٽي جوڙي وئي آهي، پير ڳوٺ ويجهو سولنگي ناريجا تڪرار جي خاتمي لاء ميڙ منٿ قافلو پهتو آهي، ميڙ منٿ قافلو زمان شاهه راشدي ٻين جي اڳواڻي ۾ ناريجا برادري وٽ پهتو، ٻنهي ڌرين ۾ اڳرائي واري معاملي جي جاچ لاء چار رڪني ڪميٽي جوڙي وئي آهي. پير ڳوٺ ويجهو سولنگي ناريجا تڪرار جي خاتمي لاء ميڙ منٿ قافلو پهتو آهي. ميڙ منٿ قافلو زمان شاهه راشدي ٻين جي اڳواڻي ۾ ناريجا برادري وٽ پهتو. ٻنهي ڌرين ۾ اڳرائي واري معاملي جي جاچ لاء چار رڪني ڪميٽي جوڙي وئي آهي.